یہ محفل حسن کی رات میں انہوں دی آمد دے انہوں کو خوش آمدید آدھے ہیں اور رانا صاحب بھی تشریف کرنا ہے. حضرت نبی رانا صاحب دا بھی شکریہ ادا کرنا، بالخصوص چودھری محمد اشرف صاحب دا شکریہ ادا کرنا. تو انہوں نے مہربانی کی تھی رانا صاحب کو بھی صالح مدرسے دی سالانہ محفل کرنا ہے. پروفیسر حضرت مولانا عبدالمجید سعیدی صاحب نیندر کرنا بیٹھن سٹیج دے ہوتے آبا ہوں تاکہ توری نیندری پٹی جے اس سامنے لائٹ تا نیندر نہیں آن دی. تو میرے ماما صحیح حضرت قبلہ پیر محمد مدنی صاحب جنڈیر آج مسجد کنا باہنڈے سا آج رلے ویلا نیمڑے پوسن تشریف گرنا سو تے کٹھے تے سٹیج تے باسو نماز دی جلتی نہ کرائیں ایسا سارے الحمدللہ نماز پڑھتے ہیں. سارے بزرگاں کو بھی وہ وقت تک سکون نہ آدھا جب تک نماز نہ پڑھے نہ، اور بے نماز کو دیکھتے انہوں کو تکلیف تھی لیے. تو نماز انشاءاللہ پڑھسوں 5 منٹ کاری صاحب تلاوت کرے سن اندھے فوراں بعد اذان تے نماز جلدی نہ فرمائے. نماز انشاءاللہ بعد جماعت پڑھسوں. اللہ تعالیٰ سارے کو قرآن دی سچی محبت عطا فرماوے. تو علی آمین سنتے سبحان اللہ سنتے دل کریں دے میں آپ تقریر کرا کھڑا. میں انہیں تلاوت کلام پاک بست دعوت رسا القاری المقری شیخ القرآ استاذ القرآ جناب قاری سمیر بلال صاحب جنہوں جو مصر تو تشریف کرنا ہے اپنی سونی آواز دے نال سکو اللہ دا پیارا کلام سنے سن جنہیں چاندے وے قاری صاحب ذوق نال پڑھنا ذرا نعرے دا جوابی ذوق نال دے سو. نعرہ تکبیر. اللہ تو کو سلامت رکھے. جنہیں مسجد بیٹھے ہوئے انہوں دی آواز ہی آمنی چاہی دی ہے. نعرہ تکبیر. قاری علی اسنان صاحب ماما سے کو گننا ہوتے ہی نہیں آؤ جلدی آؤ. تو آنی جرے اتے دستار ہے تا یہ مزہ نہیں دی بیٹھی ہے اتھا مجھے دیکھتے بھی مسجد اتحابہ چم کسی بیٹھی. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ تحقیق. نعرہ حیدری. جامعہ انوار قادریہ بستی کوٹلی جنیر فیضان حضرت قبلہ بابا سائیں. چلو چلو میں ذرا اللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ما كان على النبي من حرج فيما فرض الله. آبادوں میں اللہ کرے جنت جی میں پڑھیں اللہ کرے. اللہ دے قرآن کو سونا پڑھ سکے تو اللہ جنت اعلیٰ مقام. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله حسيبا.
ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي من حرج فيما فرض الله له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. أبا أحد من رجالكم
ولكن رسول الله الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء يا أيها الذين آمنوا اذكروا الله ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام هو الذي يصلي عليكم وملائكته
सलाम। تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما يا أيها النبي يا أيها النبي وأعد لهم أجرا كريما يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا وبشر المؤمنين وبشر المؤمنين
وكفى بالله وكيلا. بسم الله الرحمن الرحيم. بسم الله لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أيحسب أن لم يره أحد أيحسب أن لم يره أحد وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ
يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك الرحمن الرحيم ملك يوم الدين إياك نعبد الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم غير المغضوب عليهم ولا ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين ذلك الكتاب لا ريب فيه هدى ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين صدق